гурезаҳои роҳинҷа ки дар ҳиндустон қарор доранд баъд аз берун кардани як гурӯҳ ҳамватанонашон ба Мянмар ба ташвиш уфтодаанд. бештар аз ҳама мусулмонҳое ки шаҳрвандӣ надоранд тарсиданд. аз моҳи августи соли гузашта хунрезӣ ва ғорат ҳазорҳо нафарро маҷбур кард марзро гузаранд. 40 000 муҳоҷире ки дар ҳиндустон сукунат доранд нигаронанд онҳоро ба Мянмар бармегардонанд. ин тасмими ҳукумати миллатгарои Нарендра Модӣ ҷомеаи ҷаҳониро нигарон кардааст. اجانسی پناهندگان سازمان ملل متحد از امنیت 7 نفر شهروندان میانمار که از هندوستان استرداد شدند اظهار تشویش میکند. اجانسی نگران است که به آنها یاری حقوقی داده نشده است و آنها از حقوق پناهنده شدن در هندوستان محروم بودند. حکومت هندوستان گفته است یگان حجت بین المللی را عاید به پناهندگان امضا نکرده است. هر کس که مهاجر غیر قانونی است استرداد می شود. سعیدالله میگوید از میانمار سال 2010 بعد تهدید به جانش گریخته است. ما در سرزمین خود به دنیا آمدیم اما حقوق رفت و آن نداشتیم. همه طرف حقوق ما محدود می شد. حتی در خوردن و نوشیدن. سعیدالله میگوید غرق شدن در بحر بهتر از بازگشت به وطن است. حکومت سروزیر مادی تا انتخابات بهاری میکوشد وعده‌اش را درباره بیرون کردن گریزه‌های میانمار اجرا کند.